کتگ۔ ایشی ءِ مزید تفصیلات ما ماجد صمد ءِ کرا چہ زوریں۔ جی ماجد صمد۔ جی بانک، ڈگری کالج تمپ ءِ دو لیکچرار سیکرٹری ءِ نیمگ ءَ چہ معطل کنگ بوتگاں و معطل کنگ ءِ خلاف ءَ تمپ ءِ نودربر یکشل ءَ زہرشانی درشان کنگ ءَ انت۔ ایشاں کلاس بائیکاٹ کتا و دو روچ ءَ چہ تک احتجاج کتا۔ و تمپ ءَ چہ بگر، تمپ و مند ءَ چہ بگر تربت ءَ کہ دگیں دگ ایشاں بند کتا، رود بونی جپتا ادا زہرشانی درشان کتا کہ کالج ءِ کہ لیکچرار عندلیب گچکی کہ آ گوشگاں کہ حاضر باشیں مئے ٹیچرے و ہر وقت اتکا و مارا موٹیویٹ ہم کتگ ایجوکیشن ءِ حوالہ ءَ چہ، بلے آئی ءَ را معطل کنگ بوتا و مئے ٹیچرے و مئے اسٹوڈنٹانی و مئے کالج ءِ اے دگہ ٹیچرانی حوصلہ شکنی کنگ بوتا و باید ہمیش کہ سیکرٹری اے نوٹس کہ معطلی کہ آرڈیننس ءَ واپس بزورے۔ و اے ردا کہ وھدے کہ ما جست و پد کتا اسٹوڈنٹاں، کالج ءِ لیکچرراں، اسٹاف ءَ را جست و پد کتا، آ ہمے گپ ءَ گوشگا ہاں کہ او عندلیب گچکی و پیدا کہ اے دوئیں معطل کنگ بوتگاں، پیدا ادا ڈگری کالج تمپ ءِ اود ءَ پرنسپل بوتا و پدا ایش معطلی چہ پیسر ایش ٹرانسفر کتا، ہوشاپ ءَ راہ داتا۔ اے دوئیناں کہ وتی کہ کالج ءِ اسٹوڈنٹ کوئٹہ برتگاں، باقاعدہ پرنسپل ءِ پرمیشن لیٹر ایشاں بوتگ کہ اے وتی ہمے کہ پرچہ کہ آ جنکی اسٹوڈنٹ ءَ آئی ءَ را ظاہریں ٹیچر وتی ہمراہ بیتیں کوئٹہ ءَ روگ ءِ واستہ، اے ہمود ءَ بوتگاں۔ او اے سے روچ ءَ ایشانی چھٹی گتا شتگاں، ہمے کہ تقریری مقابلہ بوتا، وتی کالج ءِ نیمگ ءَ چہ ایشانی اسٹوڈنٹ کہ مریم گچکی اے سلیکٹ بوتا، ایشی ہمراہ بوتگاں، پمیشکا آ گوشگاں کہ اے کہ طویل غیر حاضری ءِ کہ غلطیں الزامے و اے ٹیچر دوئیں موجود بوتگاں۔ آیانا بلا معطل کنگ بوتا۔ پدا یکے ایشی کہ او بازیں کہ تعلیمی حلقہ اے ہم اے گپ ءَ گوشگاں کہ طریقہ کار ہمیش کہ اگاں کسی غیر حاضر پیسر آئی ءَ شوکاز نوٹس دیگ بی۔ جی۔ بلے عندلیب گچکی ءِ گوشگیں کہ مارا شوکاز نوٹس دیگ نہ بوتا و ڈائریکٹ معطل کنگ بوتا۔ جی۔ باز باز منتوار ماجد صمد کہ ایشی شمارا تفصیلات دیگ ءَ بوتا۔ عندلیب گچکی ہمے گوشگیں کہ پہلا یک نوٹسے دیگ بی تاکہ آئی وتی موقف ءَ دیم ءَ ایر بکا، بلے آئی ءِ موقف ایر کنگ ءِ جسے موقع دیگ نہ بوتا، بلکہ آئی ءَ ڈائریکٹ معطل کنگ بوتا، جبکہ اسٹوڈنٹسانی ہمے گوشگیں کہ ابید جواز جو اسے لیکچرار عندلیب گچکی ءَ آ ابید سبب ءَ جو اسے معطل کنگ بوتا اور آئی ءِ گوما جو اسے وتی پلہ مرزی درشان کنگ ءِ واستہ اینا تمپ ٹو تربت جو روڈ ءَ آ ہمک وڑی ٹریفک ءِ واستہ بند کتا۔ ادا حالا دیما بری۔